ماشىنا. بسم الله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. سۆيۈملۈك ئەزىز ۋەتەنداش قېرىنداشلار، بۈگۈن 2021-يىلى 1-ئاينىڭ 20-كۈنى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قەبرىسىگە زىيارەتكە كىردۇق. ئەمدى بۇ زىيارەتنىڭكى ئۇسۇلى، يولى، مەنھەجىنى چۈشەندۈرۈپ قويماقچى. مانا مۇشۇ رەسۇلۇللانىڭكى يېشىل گۈمبەز كۆرۈنگەن مەيداننىڭ ئالدىدىن بىرىنچى ئىشىكتىن شۇنداق كېلىپ، ھازىر بۇنى ئۆچرەت بىلەن كىرىمىز. بۈگۈنكى كۈندە بەلكىم قېرىنداشلىرىمىز كەلگۈچىلىك بۇ ئۆچرەتلەرمۇ يوق بولاپ، بۇ مەيدانلارمۇ ئېچىلىشى مۇمكىن. ئاللا خالىسا. مانا بىز مۇشۇنداق ماڭدۇق. ماۋۇ ئىشىكنىڭ ئالدىدا ھازىر مۇشۇ يەردە سۈرياۋ تاختىدىكەن. خوش. بىز ھازىر بابۇس سالام، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا سالام بېرىش ئىشىكى دېگەن بىرىنچى ئىشىكتىن كىردۇق مانا. ھازىر مۇشۇ بىرىنچى ئىشىك، ما ئىشىك ئاشۇ ئەسلى ئوسمانلاردىنمۇ بۇرۇن، ئاشۇ مەملۇكىيلار دەۋرىدە قۇرۇلغان، بىنا قىلىنغان ئىشىكلار. مانا ما ئىشىكنىڭكى بىرىنچى سالام بېرىدىغان ئىشىك مۇشۇ، ھە. مانا، مانا، مانا ئاشۇ كونا دەۋردىكى سېلىنغان نېمىلەر. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. اللهم افتح لي أبواب رحمتك. مانا بىز ھازىر مۇشۇ. ما ئالدىدىكى بولسا سۇلتان سۇلايمان قانۇنىينىڭكى سالغان مۇنبىرى بولىدۇ. مۇشۇ ھەنىپىيلەرگە سېلىنغان مۇنبەر ماۋۇ. بۇ مۇنبەر. ماۋۇ. ماۋۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ناماز ئوقۇغان، خۇتبە ئوقۇغان مىھرابى، مۇنبىرى. مانا ماۋۇ ئوتتۇرىدىكى. ما ئالدىمىزدىكى ما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۇنبىرى، ناماز ئوقۇغان مىھرابى. ما مىھراب بولسا ھەزرىتى ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى ناماز ئوقۇغان مىھرابلىرى. مانا ما ئىككى تۈركنىڭكى ئارىلىقى، مانا ما تۈركلەر، تۈركنىڭ ئارىلىقى. ھەزرىتى ئۆمەر ئىبن خەتتابنىڭكى ناماز ئوقۇغان مىھرابى. ھەزرىتى ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ مانا مۇشۇ ئىككى تۈركنىڭ ئارىلىقىدا. مانا ئادەم كېلىۋاتقان جاي. مانا ئاشۇ يەردە، مۇشۇ يەردە شېھىت بولۇپ كەتكەن ئورنى مۇشۇ. ماۋۇ مانا شۇ ئوسمانلار دەۋرىدە سېلىنغان، يېزىلغان خەتلەر، نەقىشلەر. ئوسمانلار دەۋرىدە سېلىنغان نەقىشلەر ھەممىسى، يېزىلغان نەقىشلەر. مانا ماۋۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مەقبەرىسى. بىز بۇ يەرگە كەلدۇقتا بىرىنچى قېتىم مانا. مانا بىز ئەمدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قەبرىسىگە كىرگەن ۋاقتىمىزدا نېمە دەيمىز دېگەن ۋاقىتتا، رەسۇلۇللاھدىن بۇ توغرىلىق ئېنىق بىر مۇئەييەن دەرىجىدە ياكى ھەدىس ياكى مەلۇمات قالغان ئەمەس. لېكىن بۇ يەردە ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئابدۇللا ئىبنى ئۆمەرنىڭكى دېيىشىچە، مانا ھازىر مۇشۇ يەرگە كەلدۇق، مانا. ئابدۇللا ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ زىيارەتكە كەلگەن ۋاقىتتا رەسۇلۇللانىڭكى قەبرىسىنى، ئەسسالامۇ ئەلەيكە يا رەسۇلاللا، ئەسسالامۇ ئەلەيكە يا خەلىپەت رەسۇلىللا، ئەسسالامۇ ئەلەيكە يا ئۆمەر ئىبن خەتتاب دەيدۇ. دەيدىكەن مانا. مۇشۇ ئۈچەيلەننىڭ قەبرىسى مۇشۇ يەردە. ئانا، ئاۋۇ ئۇچىدىكى كۆرۈنگەن ماۋۇ ئۆمەر ئىبن خەتتاب، ئوتتۇرىدىكى ئەبۇ بەكرى، ئاخىرىدىكى رەسۇلۇللا. مانا. پەيغەمبىرىمىزنىڭكى قەبرىسى مۇشۇنىڭ ئىچىدە. مانا ماۋۇ بابۇل بەقىئ دېگەن سالامنى بېرىپ، ئىشىكنىڭ ئاخىرقى تەرىپى شۇ بەقىئ دەرۋازىسى دەيمىز. مانا ماۋۇ پەيغەمبىرىمىزنىڭكى ئائىلە تاۋابىئاتىنىڭكى ھۇجرىلىرى، ئۆيلىرى جايلاشقان ئورۇنلار. مانا ئاۋۇ خەتلەر. بىسمىللا ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ئاللاھۇممە ئەغفىرلى زۇنۇبى ۋەفتەھلى ئەبۋابە رەھمەتىك دېگەن ئوسمانلار دەۋرىدىكى يېزىلغان خەتلەر، دۇئالار. مانا مۇشۇ سالام بېرىپ چىقىدىغان ئىشىك، بەقىي ئىشىكى دېگەن شۇ. تامام، ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھ ۋە بەرىكاتۇھ.